السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال؟ ٹھیک؟ صحیح، خیریت ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے، خیر خیریت ہے۔ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ؟ الحمدللہ۔ خیر خیریت ہے، ٹھیک ہو؟ یار ٹھیک ہے، ہر وجہ کنے پئے۔ خیر ہے، اللہ دا شکر ہے۔ دیر ہے، کیا ابال ہے، کتھاں کتھاں دے آ رہا ہے، کیویں اتھاں بھلی پئے ڳئے؟ جی بس آئے، عید توں پتہ جتھاں میلہ لڳدے، گھن سب کو۔ ہاں۔ بس انہیں کوں جیڑھا سوار ہن، او سوار نال لڑی جا رہی ہے، ایندی کہیں گھٹ ودھ ہے۔ کیونکہ اے جیکا اتھے آندا ہوندا رہنا نا۔ ہاں۔ اوندے کول جو چیک ہݨ میں ڳالھ کرنا پیوں کہ میں آہدا رہنا۔ مطلب، وت ڳالھ ݙسیں بابا۔ نہ، نہ ݙسیندا با کہیں کوں۔ پکی ڳالھ ہے۔ ہاں۔ ڳالھ ہے، گھوڑا ہک ہے، جو دیکھو، بادشاہ دے کول چنڳا زور دا گھوڑا ہے۔ صحیح ہے۔ ہاں، میں تو گھنار نہ او، لیکن شرط ہے۔ کیڑھی شرط ہے؟ ابا شرم آندے۔ ڳالھ سݨ، نامراد میں پھر گھوڑا گھنا نہ۔ بس چھوڑ، میرے کول گھوڑے ہن کائنا، بس آ۔ بندے دا پتر بݨ، میرے کوں گھوڑا چاہیدے ہݨ ہݨ۔ اچھا۔ ہاں۔ اچھا، ڳالھ ایویں، پتہ گھنسیں 10 دا۔ توں 20 گھنی۔ اچھا۔ ہاں، گھوڑا جو لکھا۔ ہاں۔ چلو، توں لکھا یار۔ میں کو جانے اتنا فرق ہے، تو پتہ ہے۔ ہاں۔ میرا بادشاہ دے میرا ولی ہے نا، ان کو جانے زیادہ پتہ ہے۔ ان کو جو جائیں، ان کو سارا فرق ہے گھوڑے دا، ان کو آہدے ہیں، تو کوئی اتنا بنا دے۔ جو لکھا ہے، کہہ رہا ہے وزیر۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اور خیر ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے، خیر خیریت ہے؟ الحمدللہ، دعا ہے، شکر۔ خیر ہے، بالکل۔ جناب، دے گھوڑا گھندے ہک۔ گھوڑے گھندے؟ دے دے کوئی گھندے ہیں۔ ہاں۔ مشورہ کرنے والا، وہ بادشاہ نال کوئی ڳالھ کریسی۔ ہاں۔ بس ہݨ کوئی گھوڑا ݙے آئے۔ گھوڑے تو میرے کولوں کھڑن تاں، جے جے دل آکھنا وہ جے تو وہ ݙیساں۔ صحیح ہے۔ ݙکھاؤ نا اللہ دے بندے، میں اوہ گھوڑا گھنݨ وداں۔ او تیری شکل نہیں نظر دی گھوڑے کی۔ شکل کوں چکر ہے نا، جیب وچ نوٹ ہے ہونا چاہیے، شکل۔ او، ایندے کول پیسے ہے نا، میری ڳالھ سݨ۔ او تو گھوڑا ݙکھاؤں، تیرے پسند آوے تاں۔ ایک کالا گھوڑا کھڑے دے، ایک بہترین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا شباب گھوڑا جھلی پئی استاد۔ تہاݙی شکل تے نہیں برابر ہے۔ کیجھی قیمتی شے نال ونڄ رلائی میکوں استاد، تیرے تے مک ویندی ہے۔ اے بڑا سوہݨا گھوڑا ہے، اے گھوڑا کائنی۔ ݙکھایا شکل لڳی تیری، بالکل یہ شکل۔ باقی بالکل ٹھیک ہے، لیکن میلہ نہ کھٹویسی میکوں۔ میں تو کیا کروں؟ میلہ ایجھا گھوڑا نہ کھٹویسی۔ نہ۔ اڳے بڑی بھڄی کݙیں؟ قدر قیمت تاں اللہ بڑا قیمت تاں سݨ پہلے توں۔ کتنے دا ہے؟ کیسے؟ تہاݙا ہے؟ جی ہاں۔ تساں چکر آئے ودے اتھاں؟ گھوڑا گھنݨے، گھوڑا۔ اوئے، گھوڑا گھنݨے آئے ودے؟ ہاں۔ واہ، لڳ رہے، اتھاں تو گھوڑے ملدن چنڳے۔ آل پاکستان پھرا تے کوئی گھوڑے کݙے نہیں ملدے، بس۔ تے جول وے۔ ہاں۔ لڳ رہیا، توں بیدار مقابلہ لڳیندے۔ کݙے جیتے آئے وے؟ وے میرا 20 سال دے کان میلہ کھٹینا آیا میں۔ 20 سال تو میرے لڳدا پئے۔ یہ گھوڑا ہے نہیں، پورے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہتھ حرام نہ لائیں گھوڑے میرے۔ عالی شان گھوڑا ہے، ایمان نال۔ کتنے دا ہے؟ او قیمت، میں تو ݙسا سکدا نہیں۔ یہ خوش تاں کر اپݨے گھوڑے کوں۔ یہ گھوڑا میکوں ٻہوں پسند آندا پئے۔ پسند ہے تو پیسے پسند نال آ۔ ایمان نال۔ بس چھوڑ، باہر آ جا، ہتھ نہ لائے نا، میرے کو لڳدا ہے تو گھندا نہ ہے۔ میں گھندا، میں گھندا، پیسے ݙس۔ چلو ٹھیک ہے، گھندا تو قیمت پسند ہے۔ بس صلاح مشورہ کرنا ہے۔ 70 لاکھ۔ ٹھیک ہے، چکر کھاساں۔ چکر کھا توں۔ جلو۔ ہاں۔ 70 لاکھ۔ ہاں۔ بس صلاح مشورہ، پریشان ٹینشن کائنی، تیرے جو تھی ڳیا۔ ملا صاحب مشورہ یہ کون دے، مشورے سݨے تے یار، مشورے صاحب کرنٹ سے نا۔ او تاں ٹھیک ہے۔ نہیں جو تیرے تھی۔ پہلے ݙسو، ہیوے ݙوہیں مالک؟ ہاں، مالک ہے، چور ہے کنے۔ نہیں، ہاں۔ اے مزدور اے مالک ہے؟ مالک ہے۔ ہاں۔ واہ، واہ۔ پچھے آ۔ آپاں تے بادشاہ للو کوں پتہ اونویں نہیں لڳدا۔ ٹھیک ہے۔ 70 تاں مکائی کھڑے ہیں۔ ہاں، 50۔ 60 ݙیسوں، نہ، 60۔ نہ، 50، 50۔ اچھا، 50، چلو، توں آہدا 50۔ ہاں، 50 دا 1.5 لکھ آپ دی۔ واہ، ٹھیک ہے۔ ہاں، ڳالھ پہلے تے میرے تاں۔ واہ، بادشاہ، واہ۔ ہاں، پہلے یاد ہے، پہلے لوگوں کو کتنا کماتا ہے۔ ہاں، ہاں، تو وہ شکار ہے۔ وہ شکار ہے، ہاں، بادشاہ کوں لینے پئے۔ اڄ یار گھوڑے ݙو کھڑن، ٻیا تریجھا ہک آ نا، پتہ نہیں کݙے ڳئے۔ او وزیر، او، اورے یارا۔ خیر ہے، بادشاہ سلامت، بھا پاتی ٻیٹھے ہوئے۔ اوئے نہ ہووے تاں توں کتھاں ڳیا؟ میں گھوڑا کائنی پیا۔ کیڑھا گھوڑا؟ رتا وݙا۔ چرݨ ڳیا ودا سے کتھائیں۔ ݙیکھ توں چہکدا پیا ہیں۔ میں کوں چھوڑیا ہوئے، چرݨ ڳیا ودا ہوتا۔ ڳولا، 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 میں ڳولا ݙے۔ ٻدھ سائیں میں کوں چٹکا ہے گرمی، توں کتھاں ہونے پتہ نہیں، کم کیہاں کریندے کھڑے وے؟ سب صحیح کھڑے کرے، میں چراؤں نا تہاݙے مال کوں۔ اے چراوݨ the time ہے، ݙوپہر تھئے پن۔ اللہ دے بندے جیڑھے چردن، گھوڑا موڑا بھڄدے درکدے۔ نہیں یار، توں گھن آ ونڄ، گھن آ، اللہ بندہ، میݙے خون پسینے دی کمائی لڳی کھڑی ہے۔ ہوسی تاں تیکوں ملسی۔ ݙے پیا کلو گڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساݙے ٹھیک ٹھاک، خیر خیریت۔ آ بھائی۔ ٹھیک ہے۔ ٻہہ، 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 اتھاں ٻہہ، سݨا حال ٹھیک ہے؟ خیر خیریت، ٹھیک ٹھاک؟ ٹھیک ہے، خیر خیریت۔ خیر ہے، الحمدللہ۔ اور وجہ کہ نکل آئے خیر نال؟ بس چکر چکر لاوݨ اساں کہ چلو ٹائم پاس۔ لڳدے وݙے پیسے آ ڳئے، گھوڑا ویچے نے۔ نہ بھائی۔ گھوڑا تساں نہیں ویچیا؟ کاں نہیں ویچیا یار، میݙے گھوڑا ایہو کاں نہیں، ہک ٻئے ݙو تے کھڑن تھا، ہک او کھڑے، ٻیا او کھڑے۔ نہ، او ہے ٻیا کہیں، او تاں ویچ ڳیا ہے وزیر۔ نہ، میکوں کائنی ݙسے، بے ایمان ہے ٻیا۔ نہ، نہ، کائنی ݙسے تیکوں؟ نہ، نہ، میکوں کائنی ݙسے۔ او ہلر ویچ چھوڑے، ہک ڄݨا آیا ودا ہے محبوب ناں اس پتہ کیشے۔ ہاں۔ او کوئی 60 لکھ دا میرے خیال وچ مکائے سی۔ اچھا۔ او ویچ سی، ٻیا ہک ڄݨا گھوڑے نال چڑھیا آندا ہے، اونکوں تڑیاں چھڑا ݙیندے ہن تے او ساݙے تے چا ڳئے، تیکوں ݙسے وی کائنی سی۔ میکوں کاں ہلار ہوئے رہ ڳئے حال وی ہݨ۔ اے حال ہے، جیڑھے غریب غربت کھڑا نا روزی تے، بس۔ او بر کرنا، او بر کر چھوڑے۔ میں تو میرے کو مزدور تے، مزدوری تے جھلے رہ ڳیا۔ میں وزیر میرے کو بݨا، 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 بݨا۔ تیکوں کھڑا پیا، میں چھٹی ݙینا پیا۔ ہاں، میں پچھاں جا کے، ہاں۔ ایک مسئلہ، ایک بار چھٹی ݙینے ہیں۔ بس ٹھیک ہے، ہاں۔ میں ݙیکھاں کو کرو۔ او وزیرو، اورے، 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 آ بے ایمان آ۔ آندا پیا، آندا پیا، تیرا گھوڑا بابا گلانا نہیں پیا لڳدا۔ گھوڑا تو چنڳا گھوڑا ہے، میرے کو اطلاع ملے تے نیک نامے لکھیا پن۔ جی، جی، حکم کر بادشاہ دا، گھوڑا تے گھوڑا ݙے۔ کوئی تو ٻہہ، ٻہہ تے، ریٹ ٻہہ تے، ٻہہ، ٻہہ تے، ٻہہ۔ تیکوں میں پتر سمجھنا، اپݨا ٻال سمجھنا، توں میرے گھر کوں کھاوݨ لڳ ڳئے۔ چاہتا ہے بادشاہ۔ میرے خون دی جمع پونجی اتنی ویچ چھوڑی ہوئی۔ کیسے ویچی میرے؟ گھوڑا ویچی۔ کیڑھا گھوڑا؟ کیڑھا جیڑھا اتھے ہی ٻدھا کھڑا نے۔ او بندہ چرݨ ڳیا ودے۔ کہانی میرے کو ہݨ بندے ڳالھ کیتی ہے، تیکوں اڄ دے بعد میں اپݨے ڈیرے تے نہ ݙیکھاں۔ چلو۔ تیکوں چھٹی۔ ہاں۔ توں میݙی اکھ وچ جھمکݨ کوں پہلے توں نکل توں۔ میݙا ٻیا بندہ آیا کھڑے، میں کھڑے نا۔ توں کھاندا اتھے ہی ہے، ولا سارے بربادیاں کرے نے توں۔ تساں کسے ݙے تے میں نہ ویچاں۔ تیکوں تنخواہ کݙاں نہیں ملی؟ کݙاں تساں ݙتی ہے تنخواہ میکوں؟ تاں کݙاں منگی ہے؟ تساں جیڑھے وݙے لوک اڄ نہ تے سبھائیں، سبھائیں نہ تے ٻئی ݙیہاڑ، ٻئی ݙیہاڑ نہ تے ٻئی ݙیہاڑ، غریب کیݙے مرے؟ پچھے بابو تے پچھے بر کریندی ہے، شاہ ویچ چھوڑیندی ہے۔ پچھے کھڑے تھئے ہیں، ٻیا کتھوں کھاوݨے اساں؟ اچھا، ٻا تیکوں چھٹی ہے، اللہ تیرا بھلا کرے، ٻا توں ونڄ۔ ٹھیک ہے بادشاہ، میں سارا حساب کرائے چا۔ ٻا کریسوں حساب تیرا، حساب توں گھوڑا حساب ݙے، پچھے تیرا حساب کریسوں۔ ٹھیک ٹھاک ہے، خیر خیریت۔ تیکوں سݙے میں یارا، ہاں۔ او تیکوں کل آکھیا نا میں وزیر کوں پتہ کیتے میں توں سچا آویں۔ صحیح ہے، او، ہاں، گھوڑا میرا ڳئے وک۔ ہاں، او ڳئے وک۔ اڄ دے بعد بس سنبھال ہے، یکا دیرا ہی وی۔ ٻا گھوڑے ہی نہیں نا خیال کریں۔ وزیر میں۔ ٻا وزیر توں اڄ دے بعد میرا۔ مزدور میں ڳول سے۔ مزدور تے ڳول سے ٻیا۔ ٹھیک۔ ٻیا چھواری کے۔ او کو، او کرے نا، بھائی کوں چھٹی ݙتی میں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بے ایمان بندہ ہے۔ بے ایمان ہے یار، تیرا اللہ بھلا کرتا میں کو سے۔ میں ایماندار ہاں۔ ایں میری بر کر سٹے، ہاں یار۔ نام گرامی گھوڑا، اڄ میرے ٻیا شی پتے پکان سنبھالا ویچا اس نے سی ٻیا۔ چلو، اڄ او وی کائے نہیں، اڄ کل پچھے میں جیڑھے کم کار اڄ کر کے نہیں سا۔ اڄ تو، ہاں۔ پچھے میں تیرے نال جیڑھے ٹھیک ہے، ٹھیک ہے، بس اے اللہ یاد رکھے۔ ٹھیک۔